ایک مجلس اعضا سید شہدا مظلوم کربلا حضرت امام حسین علیہ السلام کا اعلان سن لو. کل بروز منگل چوک غازی عباس امین روڈ تے مجلس اعضا ہو سی اور مجلس اعضا تو بعد ماتم داری اور لنگر و نیاز دے تمام ہو سی. تمام مومنین شرکت فرما کے ثواب دار حاصل کرے سو. کل بروز منگل چوک غازی عباس تے مجلس اعضا حضرت امام حسین علیہ السلام اور ماتم داری ہو سی ٹھیک ایک بجے. تمام مومنین شرکت فرما کے ثواب دار حاصل کرے سو. بر محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم. یا ابو الفضل یا ابو الفضل عباس علیہ الصلوۃ والسلام یا ابو الفضل یا اجابا ام المصائب سلام اللہ علیہ. میں اللہ سچے سن بھائی دی دس تے دی ڈیوٹی اپنے تقوی چالو تبتور فرما آمین. پانی آنے اچھے پروگرام میں بھائی دی اے ڈیوٹی جنت والدین کا سایہ کیا مدن فرمائے اتفاق و اتحاد ہی ہے میں اللہ جتنے حالے بیٹھے ہیں مومنین مومنات انہیں جو بیمار ہیں میں اللہ بیمار کا بلا دوا سے انہوں نے شفا ہی بات فرمائے میں اللہ جو بے اولاد ہیں انہوں نے سہی دے اولاد فرمائے یہ کہہ دیئے انہوں نے یہاں کہہ دائیں رہا فرمائے محمد و آل محمد عزت و عظم اللہ واسدین میرا اللہ سبھی جن دعا ہے امام زمانہ دا جد ظہور فرمائے اللہم صلی علی محمد و آل محمد. دعائیں دی قبولیت واسطے صلوات اچھی آواز اس مجلس آزادی قبولیت واسطے والے بھی صلوات اچھی آواز اللہم صلی نا دنیا چوئی مومنین مومنات بیمار ہیں انہاں دی شفا یابی واسطے بد وی اچھی آواز نال صلوات امام زمانہ علیہ الصلوۃ والسلام دی آمد و سلامتی واسطے بد وی اچھی آواز نال صلوات جناب دی ہے دعا ہے چاہے تمہیں ڈپٹی مظلوم پیش دے جتنا جتنا جناب دے ذہن وچ آل محمد بلند ہے اتنی بلند صلوا ماشاء اللہ بسم اللہ الرحمن الرحیم
نبی آسرا اک گل جہان دا نبی
کتنی عظمت دی مالک کتنی شان دی مالک جناب حسنین دی ماں مریم بھی مستور ضعیف
जदा दुनिया ते आवे मैं सलाम देवे उन्हों आके जा
Yeah.